سلام سلام فتواتن كبرانن أما العالم دركو ناي چانالي بيتساب كمي تخونو كل سلام اكزابيري مسكن بوغاني سلامي نسخاتكم ون بابزال لخمو سلامكم بزحترف كبلالي وبحلتم ملو تسفايا انكو عدما ناو چانالي بسلام مزاقم نايلو معنتي فيديو نازخون كعني كبرات حواتي مالتيو بفلاي دما أو سعد عرف تركبا عبايت مرتن إلوون هيوات كنتنقالو زقباكن قداي سلازخوانا اسكا عبيدي فزقامة تخطاتلو كم أول نابزح سمنتان كبزح لايك شير سبسكرايب ناقوركم عبارتها مالتيو لايك شير نتقور لي كابل بينا مسكن كوية الناس الناس عن حيث نفتح فيديو خبلكم يونت ندعي أو سعودي عرب نركب حواتيسي بتشاقي رأي زاعتوني اسكي حابيرنا ننببومو تايتو للان من تايكم تلكيتو لني مجمريا حبيرنا ننببو دق عبيتو وي معري كم تريو لكم زي صحف بتعمي نويحيو إن رمو بأمارنيا أيو أمارنيا مزحتكم تخاتلتي تقرنياكم تخيلو أنا أمبيوس لسترد أخوه ترقومس لازفلتو حفشاوي ياو سلازفلتو بعديتي تخنقركم إيه بفلاي دما دق انستيو تانك مهارالو مالتي إنا كبرات حواتي حانت حافتنا كم زيت للا مالتي يا سعود مزحت خنتا مرة على محزوب فيديو ساري حنيرة درجة مزحتنا 8% بدك توعتيونا مارينا بدك توعتيكم بدك انستيو كم مرة أنا راخوي ندعي دك انستيونا من مرة تخيلنا يفلتي دك انستيونا كنا مرة زي سامع مالتيو سلازي حانت حافتنا ايا حانتي حدا عرك تحزمو مالتنا يودفيت أبو دك أي كونن يو عاملي كونني أو شجري حاجة سيتحواس كون الليلة أمينة زحزتو عركي ويك عسب أيا مالتيو حلف مالت كمزي حلفهم وين ولا إجازات تخون نسو صراحة يخون حلفهم وين بحدا ينور أيام أستمتعهم كذا صراحة زوج لو عرفتم كذا إنه الزاب آيا أو درجتي يزسرح درجتك سرح خلا محدرقون ألو أيو أفت درجته مالتيو نسارو مو تمر الأشياء تسرح إجازة اللوا حدا جزي وتحضر جينا بدأ السلام نسيا انتن ليا همزي أول حي وصل من زي خانسي معلتي أتخت مز جندما كتسجم خلو تحضر يا أفتي تسرح اللو بوتات تمسات عموتاتا بتعمي تعيات يوم كاو مستن نسات أمد ألن إجازة متجس إجازة بيت بتعمل شجاريو لين خا جزا خريط كفليت خلن تعمل خباريو تيدا ولا 10 تاريخ حمش تاريخ 3 تاريخ تحاويس كا نيت حدا زواي كيل كاتنبرنا بزحات محازوت نيران سلازي زنك مستن كلتا محازوتا تزعلا مالتيو تزعلا أمو مستزعلات جن منن بق أزي جيراتنا أيولانيين ساون أزي جيرين سأليناني أيتولنيانا منن بق أي زاربعان تزعلين منامن كاو حدا معلتي سابقايا يحمم مو مسحممه ناب حكم بيت كوس دكاتو لو مالتيو مالت مسانا مزي خاسي أو زي صراحة بوتايس لناب حق مز زي متشوني نابانا ناب إجازة بيت مزعمو بعليك حكمكا بعلي لاستامم راسي لاستامم مالتهم كلا على كا مالتي بعلي كلا على كاتو لكاو كلا على كام سلتو مزيو قبل حكم بيت كوسركا جلا مسولتو أي حكم بيت يلينن صيلا بعلي كده إحنا جيب لا مالتي كاو نسا نفس رحبوتها تخير موس رحبوتها تخير مسولت تاكسي تدعي ما يتفلت أي تاكسي تدعي ما يتفلت إن كاو أقدامي صراحة في الواموس عرفت تاكسي حذا خيرا زي تاكسي دومو انت نيفل مالتو يجاجة عم من قد ليكزابير صراحة رأيومو ونت أنا سجر مزلا ليكزابير صراحة جنكيو كاو زي تاكسي يجاجة مستجاجة نسامنم زخونة النجار هيبلا ولا حنتين خال قندمو يا فرحة جزعنا خي خوني لا حكم بيت خير حكم بيت مسكرات من محمامي يمكن سلامي خواتي خيلهم نجازا خيدي الوامو نساخ عني نافت صراحة بوتاء دويلة مكينة تجاج إنسي نشتنحي مني همو فقد اللي لو ما عنتي لهم نصراحة بوتاء مالتي كاوس هادمو اشتجري ولي عارف كنعي تشجري ولا مسلوا سويت جزعة خير تشجروا زيو تشجروا أو زيو حمي مزبلة سبعي كاف سرحو كيرو نساكت التحمز مزا مخعنا سرح خيري تشجري ولي بعلي دحاني إلو
ደፋፊኡ ናብ ገዛ ሰይድዋ ግን ደሞ እግዚአብሔር ኣምላኽ ኣሕሊፉ ስለ ዘይሃባ ናቱ ጉድ ክትርኢ ስለ ዘለዋ ካብዚ ሰብ እዚ ብሰዓቱ ክትእለ ስለ ዘለዋ ግዲ እግዚአብሔር ፈቲላ ማለት እዩ ሰበይቲ ንገዛ ተኸደት ምስተን ብዘይ ምንም ነገር ዝፀልኣ ዘየዛረባ ዝነበራ ምስቲ ሓንቲ ጓል ኣብ ዓራት ተጋዲሙ ትረኽቦ ማለት እዩ። ወይኔ ማርያም ብጣዕሚ እየ ሓፊረ ብጣዕሚ እየ ሓፊረ ማለት ወደት ዝኣክል ከፍቲ ድዮም ቃል ኪዳን እንታይ ማለት እዩ? እምነት እንታይ ማለት እዩ? ክብራት ኣሕዋተይ እምነትስ እንታይ ማለት እዩ? ወኣነ ገረም ኢልኒ እዚ ነገር እዚ ኣብ ዘይኮንኩን ሰሚዐ እዩ ኣብ ብዙሓት ኣቃ ኣብ ደቂ ተባዕትዮ ኣሕዋትና ብቻ እውን ይኾነን ኣብ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና እውን ኣሎ እዩ ማለት እዩ። ሰማዕዎ ነገር ነግረኩም ካብኡ ተኸደት ኣብ ዓራት ኮፍ ኢሎም እንታይ ትበል ነዚ ድዳ መኪና ዝተጋጨው ነዚ ክርኢ ድራኒ ለበቃ እንታይ ኣለዎ ብእግሪ ተዝኸድ ነይረ ብታክሲ ከይዳ ይትፈልጥ ብታክሲ ክባር እውን እዩ ሓላይ ከዓኒ ቀረባ እውን ስለ ዝኾነስ ታክሲ ሒዛ ይትፈልጥን ኣብዛ መዓልቲ ንሳ ግን ታክሲ ሒዛ ማለት እዩ እንታይ ደኣ ፈጣሪ ንኩሉ መንገዲ እንሂቡ ኣነ ግን እግዚአብሔር ኣምላኽ ስራሕሲ ብጣዕሚ እያ ኣነ ዝገርመኒ ድንቅ እዩና ዞሮ ግን እዚ መፍለጢ ክኾና ግዲ ኮይኑ ካብዚ ስራሕ ቃርያ መኪና ተጋጭኡ መኪና ሒዛ ይትፈልጡ መኪና ሒዛ ዝነገር እዚ ድማ ጋሪጥዋ ብዓይና ሪኣቶና ኩሉ ግዜ ከምዚ ገብር ዝነበረና ካብኡ ንሳ ምንም የለቲ ኣይኮረይትን ምንም በቃ ተፈላለያ እያ ምስ ትወድ ማለት እዩ ተንክልተ ቆልዕ ግን ተባኣይ ሰናኣ ዝነበራ ብዘይ ምንም ነገር ኣይኮነን ኣርባዕተ ኮይነን ዝነበራ ተንክልተ ተባኣይ ሰናኣ ታምብር ራብዒተ ግን ሳልሰይቲ ንሳ ራብዒተ ሓንቲ ራብዒተ ግን ክተተዓርቐን ኢላ ኣበይና እየን ካብኡ ብጣዕሚ ህንፀላኣ ታይልዮ ኮይነን ተኣየ ገይረ የንገለ ክትብል ከላ በቃ ደሓን ችግሩ ሓደ መዓልቲ በዓለ ክትፈልጡ እየ ኢኺ ሰኢል ክሕለፍ እየ ናለት እያ ተሓልፍ ታራውዒት ማለት እቲ ዘባእሰን ነበረ ጉዳይ ግን ኣብ መጨረሻ ፈሪጣቶና ታራውዒቲ ክተተዓርቐን ተሓስብ ዝነበረት መባእሲአን እዙይ ከም ዝነበረ ፀላኣ ዝነበረ ብዚ ምክንያት ከም ዝኾነ ብዙሕ ግዜ እታ መራውዒት መሓዘአን ምስተን ክልተ ዝርቅስ ነይሩ ባይዘወይና ኩሉ ግዜ ከምዚ ገብሩ ከም ዝነበርና በዚ ምክንያት ይፀላኣ ከም ዝነበራ ኢለን ኢላ ነገራትና ብጣዕሚ ሓዚና እና ክብራት ኣሕዋተይ ተኸብለክ እንደለየ ናብ ስዑድ ዓረብ ትኸደ ኣሕዋተይ ሓደ ኣብ ስዑድ ዓረብ ንስኻትክን ሰሪሕክን ክትልወጥ ኣምበር ንሓዳር ኢልክን የከርክንን ማለት ኣብ ስዑዲ ይፈልጥ እያ መብዛሕትና ኮንትራትና ንሰርሕ እንዳ መዳመ ይልወፅን ሓደ እሞ ወይ ጠፊእኽን ትሰርሓ ወይ ከዓ ብባሕሪ ዝኸርክን ይኽን ብደገ ትሰርሓ ከምዚ ሰብኣይ ገለ ትሕዛና እና እንድዒ ሓደ ሰብ ካብ 120% ዝሳካዓሉ እንሄ እዩ ኣብ ልዕሊ ሰበይቶም ዘይድሩ ደቂ ኣንስትዮ እውን ኣብ ልዕሊ ሰብኣየን ዘይድርባ ብዙሓት እኒአዋ እየን ግን ደሞ መብዛሕትኡ ጓላቶም ወዳቶም ኣብ ስዑዲ ከምዚ እዮም በቃ ምስቲ ሓደ ስለዚ ክብራት ኣሕዋተይ ካብ ከምዚ ሕማም ርእሲ ብኣጋኽን ስራሕክን ሰራሪሕክን ዓድኽን መፂኽን ሓዳር ተትገብራ ማለት ስኻትክን እውን ከምዚ ገይረ ነርክን ካብ ትወቕሳ ካብ መሓዘትክን እውን ትበኣሳ ትፃልኣ ብዙሕ ነገር ካብ ናብ ክንደይ ሓጢኣት ካብ ተኣትዋ ስራሕክን ሰራሪሕክን ዘምፀክን ጌርክን ዓድኽን መፂኽን ብክብሪ ብወለድኽን ተመሪእክን ተትምርዓዋ እሰየ ኣይኮነን ግን ኣነ ዕድመይ ክኸርዩ ሰብኣይ ክሕዘለኒ ክወልድ ኣለኒ ካብኡ ኣብ ምውላድ በፂሕኻ ባዕልክ ትፈልጢ ኢልካ እውን ብዙሕ ችግር ኣሎ ንፈልጥና ብዙሓት ኣሕዋትና ፍቃድ በረኻ ዝድብሪአን ደቀን እስካዕ ቆልዓ ዝድብረ ኮሎ እየ ስዑዲ ቆልዓሲ ኣብ ትግራይ እዩ ኣብ መንገዲ ደብሪያቶ ገለ ዝባሃል ንሰምዕ እምበይ ኣብ ስዑዲ ሓዚ መዓት ቆልዑ እዮም ዝድብረዩ እና ከምዚ ዘምፀክን ጌርክን ስራሕክን ሰሪሕክን ተለዊጥክን ዓድኽን ተትመፃ ይምከር ክብራት ኣሕዋተይ ግን ካብ ከምዚ ዓይነት ይመሓረና ኣነሲ ደቂ ኣንስትዮ ማለት እዩ ኣነ ደቂ ተባዕትዮ ነይሩ ተዓብዩ ፅልኢተይ ግን ደቂ ኣንስትዮ ብጣዕሚ